كيما خرجتوا les Algériens de France، كيما خرجتوا على نائل، بينوا لينا نائل police française. هادو النظام المجرم ديالكم هو اللي قتلهم. يا قاتل الروح وين تراح، يا قاتل الروح وين تراح. هذا النظام ديالكم هو اللي صفاها ليهم. Des jeunes مجوزين des vacances، des jeunes مجوزين des vacances. واش فيها ولا غلط في الطريق؟ واش فيها غلط كدا؟ كان راجع تيري بسما، حبسو خويا، وين راك رايح؟ شكون؟ ترجع بحالك، صلاة على النبي. رصاص، ديتو زوج ارواح، يتمتو زوج عائلات، يتمتو زوج عائلات. Des jeunes في la fleur d'âge كان يجوزو des vacances في بلادهم، تيتموا لهم العائلات ديالهم. هذه هي القوة الضاربة في القرطاس، ها رصاص. الله ياخذ فيكم الحق مجرمين. ها نتوما فتو les criminels de guerre، نتوما فتو كاسترو وجماعتو. اقسم بالله غير فتو les criminels de guerre. تلحق وين بنادم يغلط jet ski تيري عليه وين وتخليه في الماء. الله يرحمهم على كل حال. تخليه في الماء، لقاه واحد بالفلوكه ديالو مسكين، ها ميتمين زوج عائلات. هذا فات الاجرام، هذا فات الاجرام، هذا ما عندوش même pas واش غادي نسميوه، ما عندوش une signification، ما عندوش، ما عندوش. عيينا من دين امكم. C'est bon, y en a marre. والله غير بزاف. وعلى واش راكو تقلبوا؟